নাম বলেন, নাম ঘোষণা করেন, নাম ঘোষণা করেন। মঞ্চে উপস্থিত আছেন মাখজানুল উলুম নুরানি ও মহিলা মাদ্রাসার তৃতীয় জামাতের ছাত্র ভাই মোহাম্মদ বাইজিদ হুসাইন এবং ভাই মোহাম্মদ সিয়াম সর্দার। আমি তাদেরকে তাদের আরবি কথোপকথন উপস্থাপনের জন্য অনুরোধ জানাচ্ছি। السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي محمد بايزيد حسين. وما اسمك؟ اسمي محمد سيام حسين. كيف حالك يا أخي؟ بخير الحمد لله. وأنت؟ بخير الحمد لله. من أين جئت؟ جئت من خلنا. وأنت؟ جئت من ذاك. في أي صف تدرس؟ أدرس في الصف الثالث. اسم مدرستك؟ اسم مدرستي مخزن علوم نوراني للبنات مدرسة. وما اسم مدرستك؟ اسم مدرستي تعليم نوراني تعليم القرآن مدرسة. الطلاب مؤدبون. نعم شكرا جزاك الله خيرا. مع السلامة إلى اللقاء. السلام